بے پردگی ءِ گا۔ اور مئے برات ءَ سوال کتا کہ سورہ یاسین ءِ آیات نمبر 65۔ من اللہ ءِ دیما چالاکی ءَ شروع کناں، وتی زبان ءَ تاب دہی، درہا آئی دپا سر باں دوزہ ءِ گا، گڑا الذي انطق كل شيء، او گشی مارا ہما ذات ءَ گپ پرماتا کہ ہر چیز ءَ گپ کم دینی وجہ قبر پرستی سر عام ہے۔ یکے اگر چکے نہ بی تو ایک قبرے سرا، اگر یکے بیماری گتا قبر سرا۔ توحید ءِ معنی اے نہ ایں، مرچی مہلوک ہمے تمنا کن، ہمے گوشی بازیں مسلمان اللہ ءِ ولی بوتگاں، اللہ ءِ دوست بوتگاں، اے اللہ ءِ کرا مئے سپارش تا کناں، چہ وتی مہربانی ءَ گناہگارا معاف کنت و جنت الفردوس تا با۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی پروگرام ءِ آغاز ءَ ہمے دعا گواں کناں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ، دین ءِ سرا عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ چونکہ ما وتی اگر معاشرہ ءَ چاراں، موسٹلی مئے کرا سوال کائیں بے پردگی ءِ گا۔ اور مئے بلوچ معاشرہ ءِ توکا پردہ، بے پردگی ءِ وجہ ءَ فحشیت ءِ سک باز جو استیں کیس آئیگا ہیں اور باز مئے کرا ویڈیو سوال بھی آئیگا ہیں مسئلہ ءِ سرا۔ خاص طور پر ما واجہ ءَ را درخواست کنی مسئلہ ءِ سرا کہ پردہ ءِ بارہ ءَ یا کہ جو استیں حقوق العباد ءِ بارہ ءَ کہ یک مردمے وتی ناکوزتک وتی برات سمجھی آئی گوں نندی پاد کیت ہیں۔ آ بارہ اسلام آئی چکا حدود قائم کن، کوان دائرہ ءِ توکا بنندی تھی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر ہے؟ شکر اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ شیخ صاحب سوال ہستیں، سوال اشیں کہ برات ءَ سوال کتا کہ سورہ یاسین ءِ آیات نمبر 65 شرح کن۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، اے آیات تہا، مروچی ما آیانی دپانی سرا مہر جنیں و گوما آیانی دست ہبر کننت و پاد گواہی دینت ہما کارانی کہ آیان کتگ انت۔ وہدے کہ قیامت ءِ روچ بی، اللہ رب العالمین ہر یکے اعمال نامہ یاں ہماہی دنیا ءِ زندگی ءِ کتگیں کرتوتانی مطابقہ داں۔ آ نیکی بوتا نیکی ءِ مطابقہ، بدی کتگے بدی ءِ مطابقہ۔ اللہ رب العالمین وتی بندیانی سرا اینچکیں ظلم و زیادتی نہ کن، بلکہ انصاف ءِ ترازو اودا قائمیں، بادشاہی ایوکا اللہ رب العالمین ئیگیں۔ بے شک۔ انسان ءِ زندگی ءِ تہا ہر نیکی کتا آ ذرہ ءِ برابرائیں، آ ہم آئی ءَ رسی۔ اگر انسان ءَ یک ذرہ ءِ برابرا خرابی کتا، آ ہم آئی مز آئی ءَ رسی۔ قیامت ءِ روچا وقتے کہ اللہ رب العالمین مؤمنانا، مسلمانانا آہانی اعمال نامہاں دنت و جنت الفردوس تا راہش داں، اے ٹیما کافر گنداں کہ مسلمان خوشی ءِ تہا روگایاں، مسلمان جنت ءِ نیمگا روگایاں، ما تباہ و بربادی ءِ نیمگا روگائیں۔ نو ہمے ٹیما کافر ہما کہ دنیا ءِ تہا اللہ ءِ گوما شریدارش جوڑ کتا، بلکہ نہ مناں، اللہ ءِ دیما چالاکی ءَ شروع کناں، وتی زبان ءَ تاب دیاں۔ بلکہ اللہ بیان فرمانے گوشاں، والله ربنا ما كنا مشركين۔ ہمے کافر و مشرک قیامت ءَ اللہ ءِ دیما قسم وراں کہ یا اللہ، مارا تئی ذات ءِ سرا قسم ایں، ما مشرک نہ بوتگیں۔ حدیث ءِ تہا کہ بندہ گوشی، یا اللہ، تو گوشتہ من کسی سرا ظلم نہ کناں، مرچی من کسی گواہی ءَ بے نہ کناں بغیر وتی جند نفسے کہ من وت گواہی بدیاں۔ اللہ بیان فرمانی، اليوم نختم على أفواههم، مرچی ما آہانی دپانی سرا مہر جنیں، یعنی قیامت ءِ روچا، وتكلمنا أيديهم، آہانی دست گپ جنگا لگاں کہ من فلان چیز دست جتا، من دست ءِ گوما فلان کار کتا، وتشهد أرجلهم، اور آہانی پاد گواہی داں کہ اے مردا اے کار کتا، فلان غلطی کتا، فلان خرابی کتا، فلان جاگہ اللہ و اللہ ءِ رسول ءِ حکم نہ منتگاں، ظلم و زیادہی کتا، غریبانی سرا ظلم کتا۔ اللہ بیان فرمائنی، حتى إذا ما جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم وجلودهم بما كانوا يكسبون۔ تا ہما وہدا کہ آ دوزہی درہا آئی دپا سر باں دوزہ ءِ گا، گڑا گواہی دینت آہانی خلافا، آہانی چم، آہانی گوش، آہانی جان ءِ اے جلد کہ ہستیں پوست، اے وت گپ جنگا لگاں، وتی جند ءِ خلافا گواہی داں، اللہ رب العالمین شانا گپ پرمائنی۔ اور اے حیران باں کہ مرچی مئے جند ءِ جسم چیا مئے خلاف ءَ گواہی دیگا ایں کہ مئے جاگہ جہنم ءِ آس ایں؟ آ گوشاں، وقالوا لجلودهم لم شهدتم علينا۔ آ گوشاں کہ وتی جند ءِ جانا گوشاں کہ پرچا مرچی تو وتی جند ءِ خلاف ءَ گواہی دیگا کہ دیما جہنم ءِ آس ایں؟ جی۔ او وتی زبان ءَ تاب دیگا لگی، بلے اللہ رب العالمین آئی جند ءِ ہما اعضایاں گپ پرمائی، دست و پاد آئی گواہی دیگا لگاں۔ قالوا انطقنا الله الذي انطق كل شيء۔ آ گوشی مارا ہما ذات ءَ گپ پرماتا کہ ہر چیز ءَ گپ پرمائی۔ جی۔ مرچی اللہ رب العالمین ءَ مارا گپ پرماتا کہ ما دنیا ءِ تہ ہر کرتوتے کتا، ہر ظلم و زیادہی چہ مئے دستاں بوتا، چہ مئے پاداں بوتا، چہ مئے چمانی نظراتاں بوتا، چہ مئے گوشانی دگرانی گپانی گوشدارگ بوتا۔ اے درستیں انسان ءِ جسم ءِ اعضا وت وتی خلاف ءَ گواہی دیاں، تو اللہ رب العالمین ہما مطابق آہانی اجر و مزدانہ داں۔ جی ہاں۔ شیخ صاحب، دگہ سوال اش انت کہ مئے معاشرہ ءِ توکا کم دینی ءِ وجہ یا کہ یکے اش انت کہ مئے بلوچ معاشرہ ءِ توکا بازیں مردم اسلام ءَ چہ خارج انت اور یکے کم دینی ءِ وجہ قبر پرستی سر عام ہے۔ یکے اگر چکے نہ بی تو قبرے سرا، اگر یکے بیماری گتا قبر سرا۔ تو اے قبر پرستی بارہ کم قوم آگاہ بکن کہ ایشی گناہ چیں اسلام نیمگا۔ یقیناً قبر پرستی یک بلاہیں گناہے اور مزنیں جرمے۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا قبر ءِ سرا روگ ءِ اجازت چیا داتا؟ آ مردم کجام واسطہ قبرستان ءَ شت کن؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، کنت نہیتکم عن زیارة القبور الا فزوروها فانها ترق القلب وتدمع العین وتذکر الآخرة۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من شمارا چہ قبر زیارت ءَ ساریا منع کتا، ہما ٹیما کہ نوک اسلام شنگ بوانا، جی۔ آہانا اسلام ءِ مکملیں ہما تعلیم آہانی تہا نیستا، مردم کہ نوک مسلمان اتاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ قبرستان ءَ روگ منع کو۔ پدا وقتے کہ اسلام ءِ تعلیم شنگ و تالان بو، مردمانا دین اسلام سمجھے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، نوں اگاں یکے قبرستان ءَ رو، آئی ءَ روگ ءِ اجازت ہا۔ پرچا؟ پرچا کہ مردم قبرستان ءَ چی مقصد ءَ برو؟ تاکہ آ بزاں اے منی اصل جاگہ ایں۔ من باندا کایاں ہمے ہاک ءِ چیرا، آئی دل ءِ تہا یک نرمی بیئے، جی۔ تاکہ آخرت ءِ فکرا بکاں، تاکہ وتی حیالا بکاں، تاکہ وتی دیم ءِ زندگی ءَ شر بکاں کہ دنیا ءِ زندگی من باندا پوشی یلہ دیاں۔ مرچی منا وتی برات دستاں، سیاد وارث دستاں، کوپگاں کتا کائیں دا ہاک ءِ چیرا کل کناں، منی ہم چیزے روچا چہ بعد جاگہ ہمشیں، تاکہ ہمشی واسطہ تیاری بکاں۔ اور قبرانی سرا اے واسطہ روگ، آہانی عبادت کنگ، اے بلاہیں جرم و بلاہیں گناہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللہم لا تجعل قبری وثنا یعبد، یا اللہ، منی قبرا عبادت گاہے جوڑ مکن کہ بتے وڑا آئی مردم آئی عبادت ءَ بکناں، وتی سرا اودا جہل بکناں۔ جی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اشتد غضب اللہ علی قوم اتخذوا قبور انبیائهم مساجدا۔ اللہ رب العالمین آ قوم سرا بے انتہائی ناراض بو کہ آہانا قبر مسجد جوڑ کتاں، یعنی یہود و نصارایاں۔ جی۔ وقتے کہ آہانی تہا نیکیں مردمے مو، تو آہانا ہمشانی قبرانی سرا آخرا پوجا شروع کت، آہانی عبادت شروع کو۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ اللہ لعنت بہ بی اے وڑیں مردمانی سرا کہ قبرانی سرا رو، چہ قبر پرستی کن، ہمانی دیما وتی سرا جہل کن، چماہاں چہ لوٹی۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اے حدیث ءِ تہا دگرے، لا تجعلوا بیوتکم قبورا، وتی لوگانا قبرستان مبنائنے۔ چیا؟ چونیا لوگ قبرستان بی؟ ہما وقتا کہ تو لوگا عبادت مکنے، لوگا قرآن موانے، لوگا نماز موانے، بزاں لوگ قبرستان ءِ مانندا ایں۔ چدا معلوم بی کہ قبرستان ءَ نماز وانگ ناجائز ایں۔ اچھا۔ قبرستان ءَ چہ مردگ ءَ فریاد و زاری کنگ ناجائز ایں۔ قبرستان ءَ پس کشگ وغیرہ کنگ اے درہا ناجائز ایں۔ مرچی تو بازیں مردم یا ہمے گندے کہ مسلماناں مرچی رواں قبرانی سرا کلمہ گواں، نمازیاں، قبرانی سرا رواں ہمودا وتی دستانا چست کناں، قبر دیما کہ تو مئے روزیا کشادہ بکن، من تنگ دستاں، من پریشاناں، یا واجہ، یا پیر، یا قلندر، یا منی چکا وش بکن، یا منا شفا بدے، یا من مصیبتے توکا پستتگاں، منی مصیبتا دور بکن۔ اے مستریں شرک ہمشیں۔ شرک ہمشی جندیں اور چد و مستریں گناہ نے۔ صرف توحید ءِ معنی اے نہ ایں، مرچی مہلوک ہمے تمنا کن، ہمے گوشی بازیں مسلمان کہ توحید ہمشیں کہ من گوشاں اللہ روزی رسانیں، اللہ مشکل کشائیں، اللہ حاجت روائیں، ہورائیں نازل کنوک اللہ ایں، پریشانی و گمانی دور کنوک اللہ ایں۔ توحید صرف اشی نام نہ ایں۔ اے چیز مکہ ءِ مشرکاں ہم منتگاں۔ اللہ بیان فرمانی، ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله۔ اللہ گوشی تو ہمے مکہ ءِ مشرکانا جست بکن کہ زمین و آسمان ءِ مالک کئیں؟ آ گوشاں اللہ ایں۔ آ کئیں کہ مردمانا پریشانیاں دور کنت و پناہ داں؟ اے ہما مکہ ءِ مشرکانا ہم منے۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمشانی گوما جنگ کو، ہمشانی گوما جہاد کو، ہمشانی دین اسلام ءِ طرفا دعوت دا۔ پرچہ اے صرف توحید نہ کہ ما سمجھتا۔ تو اگاں یک مسلمانے ءَ گوشے، واجہ قبر سرا مرو، قبر سرا روگ، فریاد کنگ، چشی لوٹگ، اے تئی مصیبتاں دور کت نہ کن، اے تئی پریشانیاں دور کت نہ کن، اے ترا چک دات نہ کن، اے ترا شفا دات نہ کن، اے وت زمین ءِ چیرا ہاکائیں، اشی عبادت کنگ شرکے، چدا وتا دور بدار۔ بازیں مسلمان ہم ہمے جواب ءَ داں کہ واجہ ما شانی عبادت ءَ نہ کنیں، اے نیک و صالحیں انسان بوتگاں، اللہ ءِ ولی بوتگاں، اللہ ءِ دوست بوتگاں، اے اللہ ءِ کرا مئے سفارشت ءَ کناں تاکہ اللہ رب العالمین مئے سفارش ءَ قیامت ءَ قبول بکاں۔ ہمے گپ مکہ ءِ مشرکان ءَ جا۔ اللہ بیان فرمانی قرآن مجید تہا، والذین اتخذوا من دونه اولیاء ما نعبدهم الا ليقربونا الی اللہ زلفیٰ۔ وقتے کہ آہانا گوشگ بو، شما چیا اللہ ءَ چہ علاوہ دگہ وتی دوست بنائینتگ و اشانی عبادت ءَ کنے؟ مکہ ءِ مشرکاں ہمے جواب دا کہ مرچی مسلمان ہمے جواب ءَ دا کہ من قبر والے عبادت ءَ نہ کناں۔ اے سفارش ءِ ذریعہ اللہ رب العالمین ءِ کرا منی سفارش ءَ کن، منی روزی کشادہ بی، منا چک اولاد نصیب بی، منی پریشانی دور کایاں۔ ہمے گپ مکہ ءِ مشرکان ءَ جا کہ ما شانی عبادت ءَ نہ کنیں، اے بلکیں اللہ ءِ دیما مئے سفارش ءَ کناں، مئے کار شر باں۔ اگاں یک مردمے نبی قبر سرا رو، یا پیغمبر قبر سرا رو، یا عالم قبر سرا رو، یا ولی قبر سرا رو، یا بتے دیما وتی سرا جوکینی، درستانی مانا یکیں۔ یکے بت یا توار جاں کہ منی کاراں شر بکن، یا نبی یا توار جاں، یا ولی یا توار جاں، اے درستانی مانا یک۔ اے ہم یک قسمے بت پرستی اے، بلے مرچی مسلمان چشی، بازیں مسلمان اشیا نزاں۔ اے ہمیں شرک مستریں کہ اللہ بیان فرمانی، انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ ہر کسے کہ شرک بکن، اللہ آئی واسطہ جنت حرام کتا۔ اللہ بیان فرمانی، ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اللہ رب العالمین آ مردماں ہچبر معاف نہ کن، آ کہ گوں اللہ گوما شریدار جوڑ بکن۔ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ بغیر مشرک ہر کس اللہ بلوٹی آئی گناہانا معاف کن۔ ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ ہر کسے گوں اللہ شریدار جوڑ بکن، چد و مستریں گمراہ اے جہان تہا نی کہ اللہ مشرک واسطہ جنت حرام کتا۔ اللہ بیان فرمانی، ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط۔ مشرک جنتا نہ روت ہما وقتا کہ ہشتر سوچنے دمکا چہ بگوزی۔ اے ہشتر سوچنے دمکا گوست کن؟ اے مثال اللہ دیگائیں کہ ہچ امکان نی کہ یک ہشترے چہ سوچنے ٹنگا دمکا بگوزی، ہچ امکان نی۔ اے امکان ہم نی کہ مشرک جنتا برو۔ ہاں، اگاں مسلمانے توحیدی شر بوتا، قبر پرستے نہ بوتا، قبراں چہ مدد نہ لوٹتا، ایوکا اللہ عبادت کتا، اگاں ستر گناہگارے توحید سرا مرتا، تو اللہ رب العالمین یک برے آئی گناہانا معاف کن۔ اگاں عذاب حقداریں، عذاب داں، پدا چہ جہنم ءَ کشی و جنت الفردوس ءَ با۔ یا اللہ رب العالمین چہ وتی مہربانی ءَ گناہگارا معاف کنت و جنت الفردوس ءَ با۔ بلے مشرک ءِ واسطہ معافی نے۔ بلے نماز وانی، ما گندے بازیں مسلمان ہمے کہ قبرانی سرا رواں فریاد کناں، نماز واناں، روچگ داراں، حج کناں، صدقہ و خیرات کناں، بلکیں ہر کارے مسلمان کناں، آہاں کنن گوں۔ اے کار بزاں ہنچو وسرا بوگائیں، گواتش برگائیں۔ اللہ بیان فرمانی، وقدمنا الی ما عملوا من عمل فجعلناه هباء منثورا۔ اے مردم کہ گوں اللہ ءَ شریدار کناں، اے ہر کارے بکناں، ما اشانی کاراں ہما وڑا کنیں چو ذرات ءَ شنگ کتگیں۔ اندے مثلاً یک لوگے تہا یک ٹنگے پچ بی، یک سوراخے روچ ڈنا بی، تو گندے لہتے ذرات بالا چو کسان کسانیں، ایشاں وزن و قیمتے ہا ہچ۔ تو گندے باز ذرات نہ بلے تو دستا برے ہچی نے۔ ہمے وڑا اے باز عمل کناں دنیا ءِ تہا، صدقہ و خیرات، نماز، روچگ، حج، بلے پدا شرک کن، اللہ رب العالمین بیان فرمانے کہ شان عملانا ہچ فائدہ نے، ہچ وزنے نے۔ پرچا؟ پرچا شان گوں اللہ رب العالمین ءِ گوما شریدار جوڑ کتا۔ قبر ءِ سرا رو مسلمان ءَ، مرچی ما بچاریں مئے علاقہ انت توکا بازیں مسلمان ہا قبران سرا رواں پس کشاں، پہ ہمے قبر والا واجہ واسطہ۔ اے ہمے شرکیں کہ مردم چہ اسلام ءَ چمشی در کئے، ستر نیکی بکن، آئی نیکی قبول نہ باں۔ پرچا شرک و توحید یک جاگہ بوت نہ کناں۔ یک مردمے کہ شرک بکن، ہرچی عمل بکن، اللہ رب العالمین آہی عملانا قبول نہ کن۔ پرچا کہ دنیا ءِ تہا مستریں گناہ، عظیم تریں گناہ کہ چد و مستریں گناہ نے اے جہان ءِ تہا، آ شرکیں کہ تو اللہ رب العالمین ءِ گوما شریدارے جوڑ کنے۔ مرچی مسلمان قبران سرا رواں پس کشاں تاکہ مئے پریشانی دورے۔ قبر سرا رواں کہ اے واجہ کرا دعا لوٹاں کہ من پریشان آں، منی پریشانی ءَ دور کن، منا اولاد نے، منا اولاد بدے، من غمگین آں، منی غما دور کن۔ ہمے شرکیں کہ مکہ ءِ مشرکانا کو وتی بتش وسیلہ بنائینتاں کہ اللہ کرا مئے سفارش ءَ کناں، ہمشانی گوما اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنگ کو۔ یعنی قبرانی کرا مردم صرف ہمے واسطہ شت کن کہ مردم آخرت ءِ یادا بکن، آہانا سلام بدن، ہما سلام الفاظ کہ ہستاں، یا پہ میت واسطہ دعا بکن کہ اللہ منی میت ءِ گناہاں معاف کن، آئی خطایاں درگزر کن، آہی درجاتاں بلند کن، آئی جنت الفردوس ءَ جاہ بدے۔ بلے چہ قبراں چہ مردم ہچی ملوٹی، قبرانی کرا فریاد و زاری مکن، آہانی قبرانی سرا پس مکشی، چودہ اولاد وغیرہ، اے درستانی کنگا مردم چہ اسلام ءَ در کئے۔ ہرچی نیکی بکن، نیکی گوں شرک ءَ ہچبر قبول نہ بی۔ مہربانی جان، مہربانی جان۔ بند کن۔